من أعوذ بالله वालेकुम من सलाम। सर الشيطان आपका वो जो जी क्या करें। الرحمن الرحيم सर जो आपका मेथड था ना जो आपने किया सर पूरी रिकॉर्डिंग एंड पे की थी आपने एक पुराने पाक की जो इसकी वो जो सिपारे की सबक की वो जो जी पूरी जी थी। जी। सर वो बहुत अच्छा मेथड है सर, उससे आज इसकी जल्दी सबक इसने याद कर ली। अच्छा वो सही है ना। हाँ वो उसने एक दो दफा सुने ना, बहुत अच्छा मेथड है, फिर एक दफा इसे पुराने पार्ट पे भी मैंने इसको पढ़वाया है। तो थैंक यू सो मच सर, बहुत ज्यादा मेथड आप, आई थिंक वी शुड स्टिक टू दिस मेथड। तो इंशाल्लाह। ठीक है सर, बहुत शुक्रिया सर, जजाकल्ला। कोई बात जल्दी नहीं। पढ़ो बेटा, औजुबिल्लाह पढ़ लो। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من أنفسهم كمثل جنة معروة أصابها وابل وابل فآتت أكلها ضعفين وإن لم يصبها وابل فطل فطل والله بما تعملون بصير أيود بصير بصير. بصير أيود أحدكم أن أحدكم. تكون له जी पढ़ें। أيود أحدكم أن تكون له جنة من جنة نخيل من نخيل. جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات وأصابه الكبر والله ذرية وله ضعفاء ذرية. وله وله ذرية ضعفاء أصابها إعصار فيه نار فأصابها إعصار. فأصابها إعصار فيه نار فاحترق فاحترقت. فاحترقت كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا تيمموا الخبيث منه تنفقون ولستم إلا بآخذه. بآخذيه إلا أن تغمدوا فيه واعلموا أن الله غني حميد الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه فضل والله واسع عليم فضلا. فضلا والله واسع عليم يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا إلا أولي الألباب. هو إلا أولو. إلا أولو الألباب وما أنفقتم من نفقة إن أو نفقة. إن نف- إن نفقة وما أو أنفقتم نذرتم.
صدقة أو نذرتم من من نذر فإن الله يعلم وما للظالمين من أنصار إن تبدوا الصدقات فن- فنئ- فنئما هي وإن في ما إن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون خبير ليس عليك هداهم ولكن الله ولكن ال- ولكن ولكن الله ولكن الله يهدي من يشاء وما تنفقوا من خير فلي فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون بس أعوذ بالله من الذين الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض يحسبهم الجاهل أغنياء من التعفف الفقراء الذين أحصروا في سبيل الله للفقراء لل للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في ال في ال في ال في الحر في الأرض في الأرض حسين يحسبهم الجاهل أغنياء من التأفف من التعفف من التأفف تعرفهم بسيماهم لا يسألون सर आप माइक से दूर बैठे हुए हो नहीं करीब हूँ अब आ रही है आवाज अब आ रही है तेज आहिस्ता जी अब आ रहा है अच्छा चलें تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا تعرفهم تعرفهم بسيماهم لا بسيماهم لا يسألون الناس إلحافا وما وما تنفقوا من خير فإن الله به عليم الذين وما تنفقوا يا سو وما تنفقوا من خير فإن الله به عليم الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون الذين ينفقون أموالهم بالليل ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم
ولا خوف عليهم ولا هم يحزنون. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي كما يقوم الذي كما يقوم الذي يتخبطه يت- يتخب- يتخبطه الشيطان يتخبطه الشيطان من المس. ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا. ذلك ذلك بأنهم بأنهم قالوا إنما إنما البيع إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا. وأحل ال- وأحل الله البيع وحرم الربا. فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف. पढ़े فمن جاءه موعظة من ربه فانتهى فله فانتهى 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 فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. وأمره إلى الله ومن أضاف ومن فهو عاد كيف ومن ومن عاد أولئك أصحاب النار هم فيها خالدون. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. पढ़ें। والله لا يمحق يحب الله الربا पढ़ें। والله لا यहाँ से يحب यार यहाँ كل से يمحق الله الربا يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون.
يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين. يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا الذي بقي آمنوا من اتقوا الربا. الله يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين. فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله. فإن لم تفعلوا فاعزنوا بحرب من الله بحرب ورسوله. بحرب من الله بحرب بحرب دي بحرب من بح- الله بحرب بحرب من بحرب الله بحرب من الله ورسوله ورسوله. ورسوله. وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون. وإن تبتم فلكم رؤوس رؤوس أموالكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون. سر आगे पढ़े. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة. وإن كان ذو أسرة فنزرة إلى ميسرة. وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. واتقوا يوما ترجعون فيه إلى الله. قل واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. ثم توفى ثم ثم توفى كل نفس توفى ما कहाँ पर كسبت पेश है توفى. ثم توفى सही है तो यार क्या क्या हो गया है? ثم توفى ثم توفى كل نفس قولوا नहीं ما कुल्लू नफ्सिन लाम पर तशदीद. كل نفس ما كسبت وهم لا يظلمون. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل إلى أجل إذا إلى تدا إلى أجل إلى أجل مسمى إلى فاكتبوا أجل مسمى إلى أجل مسمى فاكتبوه. فاكتبوه. وليكتب بينكم كاتب بالعدل ولا يأب كاتب أن يكتب كما علمه الله فليكتب. यहाँ से पढ़े. وليكتب بينكم كاتب وليكتب بينكم
وليب وليكتب بينكم كاتب بالعدل ولا يأبى كاتب أن يكتب. सर इधर तक दिया था आपने। ये दूसरा है, नया अभी का आज का ही। आई अक्टूबर। सर आपकी आवाज सही से नहीं आ रहा है। मैं कह रहा हूँ ये आज का सबक है, अभी पढ़ा रहा हूँ आपको। आई ठीक अक्टूबर है। कातिबुन आई अक्टूबर। كاتب كاتب أن يكتب आई كما अक्टूबर أن يكتب كما علمه الله أن अल्लमहु يكتب अल्लाह अल्लमहु अल्लाह। كاتب أن يكتب كما علمه الله فليكتب. وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا। पढ़े यहाँ से। وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس ولا يبخس منه شيئا شيئا منه شيئا. فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو فليملل وليه بالعدل. يستطيع. فإن كان الذي عليه الحق سفيها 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 أو ضعيفا أو لا يستطيع أن أن يمل أن يمل هو فليملل وليه بالعدل. واستشهدوا شهيدين من رجالكم. واستشهدوا شهيدين من شهيدين شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل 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 وامرأتان ممن ترضون यही तक था। ترضون यहाँ से मैंने पढ़ा। فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى। यहाँ से पढ़ें। فإن لم يكونا فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من من الش من الشهداء أن أن تدل أحداهم إحداهما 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 وتذاكر فتذكر وتذاكر فتذكر إحدى فتذ- पढ़ें فتذكر فتذكر إحداهما بل الأخرى ولا يأبى الشهداء إذا ما دعوا पढ़ें ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله.
ولا يعبأ ولا ولا يعبس تسأموا. ولا यस ولا تقوموا إن वला तसअमु تكتبوا हमजा के ऊपर जबर है। ولا تسأموا उमू नहीं, أن हमजा के ऊपर जबर है। तसअमु। ولا تسأموا أن تكتبوه صغيرا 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 नहीं, صغيرا أو صغيرا। صغيرا أو كبيرا إلى أجله. ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها. أن تكون ذلكم ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا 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 إلا أن تكون تجارة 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 هادرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا बस ولا कहाँ चले गए, यहाँ से पढ़ने मैंने। वअशहिदू इज़ा वअशहिदू इज़ा तबायअतुम वला युदार कातिबुन वला शहीद। यहाँ से पढ़ें। وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد. وإن تفعلوا فإنه فسوق بكم وإن تفعلوا فإنه فسوق بكم واتقوا واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم. واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم. देखिए मैं पढ़ता हूँ। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا وما تنفقوا من خير فإن الله به عليم. الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم. يحيى look at the screen. ولا خوف عليهم ولا هم يحزنون.
الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس، ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا، فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله، ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين، فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله، وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. जी पढ़ें अब सूरत अल-क़ारिया। القارئة ما القارئة وما القارئة ما القارئة وما أدراك ما القارئة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالإحن المنفوش فأما من ثقلت موازينه فأمه فهو في عيشة راضية فأمه أما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه راضية فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وأما من وما أدراك ما هي نار حامية. أبو पढ़े ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون علم اليقين كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. والعصر पढ़े ويل والعصر والأسر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. سورة الهمزة. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في أمد ممددة. जी
जी सर, क्या कह रहे हो? मस्जिद में एंटर होने की दुआ। अल्लाहुम्मा इन्नी। सर क्या कह रहे हो? मस्जिद में एंटर होने की दुआ। मुझे याद नहीं है सर। अल्लाहुम्मा फ़्तह ली। अल्लाहुम्मा फ़्तह ली अबवाब रहमतिक। मस्जिद से निकलने की दुआ। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अल्लाहुम्मा इन्नी असअलुका मिन इबादी। हाँ, अल्लाहुम्मा इन्नी असअलुका मिन फज़लिक। अल्लाहुम्मा इन्नी असअलुका मिन फदलिक। और घर से निकलने की दुआ। बिस्मिल्लाहि तवक्कलतु अलल्लाहि ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। घर में एंटर होने की दुआ। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अल्लाहुम्मा इन्नी असअलुका मिनल मौलजी व खैरल मखरजी। बिस्मिल्लाहि वलदना व बिस्मिल्लाहि खरजना व अलल्लाहि रब्बिना तवक्कलना। वॉशरूम में एंटर होने की दुआ। जी। वॉशरूम में एंटर होने की दुआ। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल खुबूसी मिनल खुबूसी मिनल खुबूसी वल खबाइस। मन फताबिक। और वॉशरूम से बाहर निकलने की दुआ। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी असबा अनिल अज़ा व आफानी। Sir, I think it's enough for today. क्यों? I think it's enough for today. अच्छा, जाना है क्या? Yes. जी। चलें, सही है। अस्सलाम वालेकुम। व रहमतुल्लाहि व बरकातुहू। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाह। Bye. बाय।